أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لإيلاف قريش، إيلافهم رحلة الشتاء والصيف. فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. صدق الله العظيم. گزشتہ درس سورۃ الفیل ات۔ اللہ تعالی فرمائیت، آیا تو ندی کہ تئی پروردگارا گوں فیل والانی گوما، ہاتھی بانانی گوما چے معاملہ کت؟ آیا تو ندی تئی ربا گوں فیل بانا چے ترتیب کت، چے معاملہ کت؟ آیا آہانی سجیں چال بیکار نکو؟ اور آہانی سرا رمانی رم مرگ ابابیل را ندات کہ آہانی سرا بجری سنگک وغیرہ دور دیگا اتنت۔ اے دور داتگیں سنگاں اشان ہمے وڑ کو انچو پورا گاجیل کتگیں، ارد کتگیں کاہ۔ جو مروچی سورت ایں، اے سورت نام ایں سورت قریش۔ اے سورہ قریش مکہ نازل بو۔ اے ترتیب لہذا 106 نمبر سورت ایں۔ قرآن ٹوٹل سورت 114، آئی توکا 106 نمبر ہمیش ایں۔ لیکن نزول لہذا اے 29 نمبر سورت ایں۔ اے سورت چار آیتاں، یک رکوعی۔ شروع اے سورت ترجمہ و پدا تفسیر انشاءاللہ۔ لإيلاف قريش، قریش ایلاف کنگے واسطہ، مایوس کنگے واسطہ، مانوس کنگے واسطہ قریش۔ قریش آرا مانوس کنگے واسطہ، محبت دیگے خاطرہ، رحلة الشتاء والصيف، آہانی سردی و گرمیانی موسم سفرانی توکا آہانا عزت دیگے خاطرہ، مانوس کنگ و محبت دیگے خاطرہ۔ تو اللہ پاک اشانا سردی و گرمی توکا مزنیں یک احترامی و مزنیں یک عزتی داتگت۔ فليعبدوا رب هذا البيت، نو بایدیں کہ شما اے لوگ مالک عبادت بکنت، یعنی اے لوگ بیت اللہ اشی جو مالک ایں، یعنی اللہ، آئی شما عبادت بایدیں بکنت۔ فليعبدوا، بایدیں کہ شما عبادت بکنے وتی اے بیت، اے لوگ رب۔ الذي أطعمهم من جوع، ہمایا کہ شمارا گژنے روچا ورگ دات، وآمنهم من خوف، اور شمارا گژنے حالتا، شمارا خوف حالت توکا امن دات۔ تو قریش چونکہ عادی ات، تو اللہ پاک ءَ اشانا ہما سفر توکا عادت داتگت۔ لإيلاف قريش، قریش مردم عادی آں۔ چی چیز عادی آں؟ یعنی سردی و گرمی موسم ءَ سفر کنگ عادی آں۔ یہ قریش مانوس کنگ خاطرہ کہ اشانی چونکہ گرماگ و زمستان سفراں یا عادی آں، تو اشانا مزید محبت دیگ خاطرہ، اشانا عزت دیگ خاطرہ اللہ پاک فرمانی من مانوس کتاں۔ تو بایدیں ہما اللہ کہ اشانا گژنے ٹیمبا ورگ دات اور اشانا خوف ٹیمبا امن دات، باید ہمیشیں کہ ای عبادت بکنا ہمیں رب جو ای بیت رب یعنی بیت اللہ ہے۔ فلیعبدوا رب هذا البیت، نوں بایدیں کہ اے مشرکین مکہ یا کہ علاقہ مردم اے بیت رب عبادت بکنت۔ تو یعنی اے سورت بظاہر کسان ایں، لیکن اشی توکا سکیں بلائیں پیغامے۔ لإیلاف قریش، چونکہ قریش مردم عادیاں، إیلافہم رحلۃ الشتاء والصیف، یعنی عادیاں گرماگ و زمستانا وتی سفراں، زمستان و گرماگ وتی تجارتی سفرانی توکا عادی انت۔ لإیلاف قریش، قریش مانوس کنگ خاطرا، اشانا عزت دیگ خاطرا، اشانی سفر آسان کنگ خاطرا، اشانا احترام دیگ خاطرا، اشانا دلبڈی دیگ خاطرا، چیا کہ عادی اتاں قریش مردم چی چیز عادی اتاں؟ رحلۃ الشتاء والصیف، زمستان و گرماگ سفراں، زمستان و گرماگ سفرانی توکا اے عادی اتنت۔ تو اے سک مانوس اتاں، سک اشانی عزت ات، شان ات، احترام ات۔ فلیعبدوا رب ھذا البیت، گڑا بایدیں کہ اے نوں عبادت بکناں اے بیت اللہ رب، اے بیت کہ مکہ توکا انت، یعنی بیت اللہ، اشی رب، یعنی اللہ بایدیں عبادت بکننت۔ تو حق ہمشیں کہ اے بایدیں ہمیں بیت رب عبادت بکننت۔ الذی اطعمہم من جوع، ہما اللہ کہ اشانا گژنے روچا ورگ وارینت، سختیانی روچا، مصیبتانی روچا، گژنانی روچا، تنگیانی روچا اشانا ورگ وارینت۔ وآمنہم من خوف، اور اشانا ترسانی روچا، خوف روچا، بد امنیانی روچا امن دات۔ خوف روچانی توکا اشانا امن دات، گژنے روچانی توکا اشانا ورگ دات۔ تو اللہ پاک یعنی یک بلائیں احسانے، یک بلائیں پیغامے اشانک دیگائیں قریشاں را۔ تو گپ اصل اش انت کہ اے سورت کہ صحیح معنی مطلب اش انت کہ تشریح سمجھا بے، گڑا اے سورت باز وشیں وڑیا سمجھا کے مردم۔ بہرحال کہ اے سورت مکہ نازل بو اور اشی چار آیتاں اور اے سورت صرف یک پیغام دیگا انت۔ تو اے سورت جو مستریں پیغام، یعنی قریش آرا یک عزتی اللہ پاک دات۔ اور اے باقاعدہ اے سورت نام ہما قریش قبیلہ نام سرا ایر کنگ بوت۔ تو اشی توکا اللہ پاکا قریش آرا ہمیں پیغام دا کہ یعنی احسان بسمجھت کہ احسان چیارا گوشاں، یعنی مئے بلوچی گوشاں ہما نیکی بد حرامی مکنت اور وتی ہما مطلب اشیں کہ اوقات پجا بیارت، وتی ہما عزت و شانہ پجا بیارت۔ شمارا مروچی دنیا توکا عزت چی وجہ چی، ہما وجہ پجا بیارت، ہما حقیقت پجا بیارت۔ یعنی ہما احسانات پجا بیارت۔ تو چونکہ قریش در اصل ہما یعنی کہ ہما شاخ انت کہ برزا چی پیداک انت، یعنی کہ ہمیں قریش جو اللہ رسول صلی اللہ علیہ وسلم وت چہ قریش خاندان تعلق داری، تو برزا ہمیں شاخ جو روگا انت، تو چمود چی ہما اولاد درو مطلب اشیں کہ ہمیں شاخے گنت، تو مکہ توکا آباد اتنت۔ تو اللہ پاک ءَ اے قریش جو مکہ توکا اتاں، اے جو درو سرداری کنگا اتاں، درو سردار اتاں، ہر یکی قد بد وتی بالادا، بلے ہر کا وتی مطلب اشیں کہ علاقانی توکا، وتی میتگاں، وتی جاگہانی عزت ات۔ تو اللہ پاک ءَ قریش آرا مطلب اشیں یک احسانی دات کہ شما یعنی باید ہمیش انت کہ حقیقت ءِ راہ ءَ پجاروک بہ بیت، باید انت کہ شما حقیقت ءَ پجا بیارت۔ تو چونکہ مکہ المکرمہ یک وادی، دراصل یک کوہانی توکیں، مطلب اشیں کہ چی اشنتی، چشیں مطلب سرسبز و شادابیں چشیں چیزے نہ، نہ اودا آپ ءِ چمگ، نہ اودا کشت و کشار، نہ اودا پل فروٹ، نہ اودا دگہ چیزے۔ حضرت ابراہیم علیہ السلام جو فرمائینتگ ات کہ یا اللہ، بواد غیر ذی زرع، ہمے وڑیں جاگہے۔ تو اللہ پاک ءَ دراصل مکہ ءَ را سینری والا جاگہے نہ بنائینتا، جیسے کہ انو کہ مری کشمیر ءَ چیا اودا سک خوبصورتی است، سینری است، ناران و کاغان ءَ را چیا سینری است۔ تو اللہ پاک ءَ اے وڑ نہ کتا مکہ ءَ را کہ تو بگوشے ما سینری چارگ ءَ رہی۔ مکہ ءَ روے بواد غیر ذی زرع، یعنی انچیں جاگہے کہ اودا کشت و کشار تک بھی نیستیں۔ اور اودا مطلب اشیں کہ یک وادی بس۔ تو اللہ پاک ءَ وادی ءَ را پرچہ اے وڑ کو تاکہ دنیا صرف اور صرف خالصتاً اللہ ءِ لوگ ءِ واسطہ، عبادت ءِ واسطہ اودا بیت و اودا وتارا جمع بکنت۔ تو قدرتی نظارہ مطلب اشیں کہ لطف اندوزی واسطہ اللہ پاک ءَ اودا جوڑ نہ کتا۔ صرف وتی لوگ بنائینتا، ہمے لوگ ءِ مطلب اشیں کششیں دنیا ءِ پورے جہان ءَ چہ مردمان صرف ہمے لوگ ءِ کشش برگائیں بس۔ کوئی بھی انسان اے وڑ نہ کہ بوشی کہ ما روگاں مکہ و سینری چارگ ءَ رہی، سوال پیدا نہ بی۔ آ صرف وتی اللہ ءِ عبادت ءِ خاطر اودا روت۔ تو حضرت ابراہیم علیہ السلام ءَ وقتی کہ بی بی ہاجرہ ءَ را اور وتی کسانیں ننکیں شیرمچیں چک اسماعیل ءَ را وقتی کہ برت ہمودا، تو اے ٹیم با حضرت ابراہیم علیہ السلام ءَ دعا کت، رب اجعل هذا البلد آمنا، یا اللہ، اے شہر ءَ را امن والیں شہر بہ بنائیں۔ تو حضرت ابراہیم علیہ السلام ءَ وقتی کہ بی بی ہاجرہ و حضرت اسماعیل ءَ را وقتی کہ برت، سورہ ابراہیم ءِ توکا اللہ پاک فرمائنی، حضرت ابراہیم علیہ السلام ءَ دعا کو، رب اجعل هذا البلد آمنا، او منی رب، اے شہر ءَ را امن والا شہر بہ بنائیں۔ واجنبنی وبنی ان نعبد الاصنام، منا و منی اولاد ءَ را بہ بچاریں کہ آ بتانی عبادت بکننت۔ یا اللہ، آہانا چریشاں چی بہ بچاریں بت عبادت چی۔ رب انہن اضللن کثیرا من الناس، او منی ربا، اے بتانی عبادت ءَ بازیں مردمے گمراہ کتا۔ فمن تبعنی فانہ منی، کسے کہ منی گپا زوری گڑا چہ من انت۔ کسے کہ منی ہبرا زوری گڑا بزاں چہ من انت۔ آ بزاں منی اتباع کنگا انت، منی طریقے سرا روگا انت۔ ومن عصانی فانک غفور رحیم۔ اگر کسے منی نافرمانی کاں، گڑا او ربا تو وت غفور رحیم ذاتی۔ یعنی پدا تئی دستاں تو کئی مغفرت بکنے یا رحم بکنے، یا کہ کسے ءَ وتی عذاب ءَ گرفتار بکنے، گڑا تئی کار انت، تئی دستاں انت۔ تو حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ءَ وتی اولاد ءَ را، وتی چکان ءَ جو برت اودا، ہمے گپ، یعنی حضرت ابراہیم علیہ السلام فرمائنت، ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم۔ ربنا ليقيموا الصلاة فاجعل أفئدة من الناس تهوي إليهم وارزقهم من الثمرات لعلهم يشكرون۔ کہ یا اللہ، من وتی چکانا انچیں جاگہ ءَ برگا اوں کہ اے خدا، اودا بے مطلب شی کشت و کشار نے، واد غیر ذی زرع، انچیں یک وادی کہ ہچ وڑا اودا ہچ وڑا مطلب شی کہ کشار نیست، یعنی غیر آبادیں جاگہے۔ من انچیں جاگہے برگا اوں، منی مقصد صرف ہمیشیں کہ اللہ تئی لوگ ہمودا ایں تاکہ منی چک نمازی ببا۔ و مردمانی دلاں یا اللہ تو ہمے بیت ءِ نیمگا، ہمے علاقہ ءِ نیمگا، یعنی تو بیار، فاجعل افئدة من الناس، مردمانی دلاں بھی ہمدا متوجہ بکا۔ وارزقهم من الثمرات لعلهم يشكرون، اور مخلوقاتانا پھل فروٹ بواریں تاکہ آ شکر گزار ببا۔ مردمانا پھل فروٹ بواریں تاکہ آ شکر بگننت۔ تو حضرت ابراہیم علیہ السلام ءِ دعا اللہ قبول کت۔ اللہ پاک فل ہمے وڑ فرمائنت۔ اور مخلوقاتانی دل بچار چون متوجہ انت۔ دنیا ءِ آپ سمندر پار ءِ مردم ءِ دل لوٹی کہ من بری مکہ۔ مخلوق بری چچو چچو خرچہ کناں مکہ ءِ روگ ءِ واسطہ۔ پوری دنیا چہ ہرکا تڑپگائیں کہ من بری مکہ ءِ توکا۔ ہرکا لوٹی من بریں عمرہ بکیں، حج بکیں، بار بار دل لوٹی بریں۔ کدی کس نہ گوشی کہ من سیر کت۔ اور اودے روگا مطلب اشیں ہر کسی دل بند انت۔ اور اللہ پاک انچو دعا قبول کو، پوری دنیا چی ہر چیزی بنی اول آ چیز مکہ رو۔ کوئی بھی تامی، کوئی ورگی، کوئی فروٹی، کوئی چیزی، ہر چیزی بی بی ہما دورا چی اللہ پاک ہمیں فرمائیں۔ حتیٰ کہ تی مشینری، تی سامان، تی اے سی بگر بدار، ایم پی پیئر، اسپیکر، تی مطلب اشیں کہ ایئر کنڈیشن، ہر چیز چاہے بی بی، دنیا ہر آلہ چیز تو برو تر مکہ ملیت۔ باقاعدہ قالین بوان چاہے، تئی سنگ مرمر بہ بی، تئی مطلب اشیں کہ ٹائل و چی گوشنتی ماربل بہ باں، تئی تعمیرات سامان بہ باں، ہر چیزی چاہے تو دنیا توکا بگوش، آ ترا مکہ توکا ملیت۔ اللہ پاک ہمیں وڑا دعا قبول کت۔ اور اللہ پاک مکہ را امن جاگہ بنائیت۔ حضرت ابراہیم علیہ السلام فرمائے، یا اللہ اشرا امن جاگہ بہ بنائیت۔ اللہ پاک امن جاگہ بنائیت۔ انچو امن کہ مردم وتی جندے پتے قاتلا را دی چمی جہل کتا، وتی جندے چوکے قاتل دی چمی جہل کتا، وتی براتے قاتل دی چمی جہل کتا۔ ہمیں وڑا یعنی کہ اللہ پاک اشانی دلے توکا ہما عزت ایر کت، ہما احترام ایر کو کہ ای حرم انت، حرم توکا قتل شر نہ انت، لہذا یکی دومی شے عزت کت، بالکل یکی دومی احترام کت۔ تو اللہ پاک حضرت ابراہیم علیہ السلام دعاہانا قبول کت۔ اور حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام مطلب اشیں کہ جو دعا فرمائنت، یا اللہ ای شہرا را امن والا شہر بہ بنائیں، اشرا روزی والا شہر بہ بنائیں۔ تو انچو پدا مطلب ای چیز ہمیں مکہ مردمانی توکا اللہ پاکا دور دات کہ باقاعدہ اشاں وتی معیشت واسطہ وتی تو حضرت ابراہیم علیہ السلام وتی دعائے توکا جو فرمائنت کہ یا اللہ ای جاگہ را امن جاگہ و معیشت جاگہ بہ بنائیں، تو بنیاد چی پدا نبی کریم صلی اللہ علیہ وسلم جو جد امجدہ یعنی ہما واجہ کماش ہاشم، تو بہرحال کہ مردمانا مشورہ دا تجارت ہے۔ تو اشاں تجارت کت اور قافلان را دات۔ گرماگا اشاں وتی قافلہ ملک شام را داتاں اور یعنی کہ چیا کہ ملک شام یک سردیں علاقہ ات اور سردیاں اشاں وتی قافلہ یمن را دات، چیا کہ یمن گرمیں علاقہ ات۔ تو اشاں خوب یعنی بزنس کت۔ اور پدا انچیں اتفاقیں اشاں بزنس کو کہ سجیں علاقہ مردمانی زر گون اتنگو، یعنی بسم یک کمپنی حساب اشاں بزنس کو۔ مال تجارت بو، وقتی کہ اودا بہا کتاں، واپس ادا اتکاں، تو ہر کسا را آہانی نفع دیان کت۔ نوں انچی مردماں جنوزاماں، چورہاں، مطلب اشیں وسش نی، آہانی بھی یعنی کہ ہر کسا کہ زر شامل کو، اشاں فراخ دلی گوں ہما زران زرت و پدا آہانی حسابان گشنت کہ تئی فائدہ انچکیں۔ تو اشاں چودا چی پدا آنگرے مال ادا آورتاں بہا کتاں، ادے مال اودا برتاں، ہمیں پیم یعنی اشاں تجارت کت۔ تو اے تجارت ءَ چی بو؟ اللہ پاک ءَ اشانا یعنی کسی چم پردار نہ کتگت۔ اور دومی مکہ ءِ وجہ ءَ چی، مکہ ءِ نندگ ءِ وجہ، بیت اللہ ءِ وجہ ءَ چی راہ اشانی عزت ات۔ اے راہ ہر کجام قبیلانی سر شتاں اود عزت ات۔ راہ پوری سفر اشانی عزت ات۔ ملک شام اشانی عزت ات، ملک یمن عزت ات، چہ بیت اللہ ءِ مردم۔ کجے مردمے؟ بیت اللہ ءِ مردمے۔ بیت اللہ ءِ قافلہ اتکا، مکہ ءِ قافلہ اتکا، تو مکہ ءِ نسبت ءِ وجہ چی اللہ پاک ءَ پدا اشانا انچیں عزتے داتگ ات، تو اشاں مطلب اشیں کہ وشیں وڑی وتی سفرانہ کت۔ تو بہرحال کہ اللہ پاک یعنی نو ہمے چیزا فرمائنگائیں کہ بچار شمارا چچو من مانوس کت، چچو شمے عزت کت، شمے تجارتی قافلانی چچو احترام کنائنت، چچو شمے عزت کنائنت۔ سمجھتے نا؟ چچو شمے احترام و عزت کنائنت کہ حد نیستت۔ تو باید ہمیشیں کہ وتی عزت و احترام کہ ملک شام و ملک یمن ءَ زمستان و گرماگاں شما سفر کو، شمار ما مانوس کو، نو حق ہمیشیں ہر جا کہ شمے انچو عزتیں، عزت وجہ جند ہمیں بیت اللہ ات۔ عزت وجہ ہمیشیں کہ شما مکہ مردم ہے۔ عزت وجہ ہمیشیں کہ مخلوق قریش سمجھ کر شمے عزت کنگائیں کہ شما قریش ات، شمے خاندان ہے۔ چیا کہ شمے نسل حضرت اسماعیل علیہ السلام، حضرت ابراہیم علیہ السلام نسل، مثلا ہما شاخ پیداک انت، تو ہما عزت شمے اللہ پاک فرمانیت کہ ما ایر کت، نو باید ہمیشت کہ شما اے عزت ءِ پشتا مغرور مہ بیت۔ نوں مروچی اللہ شمارا ہمے وجہ عزت داتا اور الٹا نوں شما چی کنگا ہے؟ بیت اللہ ءِ توکا بت ایر، بیت اللہ ءِ توکا 360 بت ایر کتا اور اللہ ءِ لوگ ءِ توکا اللہ ءِ نافرمانی، اللہ ءِ بیت ءِ توکا اللہ ءِ نافرمانی، یعنی اے چونیں، یعنی عجیبیں بے عقلیں کارے، اے عجیبیں کردارے۔ نوں نبی شمے سرا اتکا، شمارا حقیقت ءَ شمے سمجھائینگا انت، شمارا حقیقت ءَ مطلب شمے چماں پچ کنگا انت، بایدیں کہ شما نوں ضد مکنت، بایدیں کہ شما نوں وتی ہما غروری و مغروریت ءَ ختم بکنت، بایدیں کہ شما حقیقت ءَ را مطلب اشے کہ واضح وڑیا بسمجھت کہ مارا جو عزت ملگائیں، ہما نسبت چی انت، تو بایدیں مردم ہما نسبت ءَ بسمجھت۔ ما وت یک رندی بیت اللہ ءِ توکا، مطلب اشیں کہ ہما مطاف ءَ مغرب ءِ یا کہ عشاء ءِ نماز ءَ، بہرحال پیش امام ہمے سورت ونت۔ بیت اللہ نوں دیم پہ دیما ظاہر ہیں اور اے سورت یقین بکن عجیبیں لطفے۔ فلیعبدوا رب ھذا البیت۔ نوں تو بیتا بھی گندگا ہے۔ عجیبیں یک، مطلب اشیں کہ اے سورت ہمودا یک لطفے در کیت۔ عجیب و غریب۔ ہر جاگہ وانئے مطلب اشیں قرآن و قرآن انت، بلے نوں دیم پہ دیما کہ تو ہما چیزا گندگا ہے کہ اللہ پاک اے چیزا را اے جاگہ واسطہ نازل فرمائتا تو عجیبیں دگہ لطف توکا ہما چار چاند لگی، سونے پہ سہاگا بیت۔ تو بہرحال کہ اللہ پاک اشانا ہمے چیزا فرمائنگا ہیں کہ شمے جو عزتیں ہر جاگہ وجہ ہمے بیت انت۔ نوں ہمے بیتا را پدا شما گتگ و بت پرستی اڈا بنائینتا۔ اے عجیبیں کارے۔ سمجھتے نا؟ تو باید ہمیش کہ ہر انسان آرا کہ اللہ پاک ءَ دین وجہ عزت داتا، وتی عزت ءَ بسمجھت۔ سمجھتے؟ وتی عزت قدرا بزانت۔ یک بلائیں عالمے ءَ جست کنگ، واجہ شما وتی چکاں چیا دگہ یونیورسٹی نہ وانینے، کالج نہ وانینے؟ وشیں جوابے داتگ۔ فرمائیتی، منا کہ اللہ پاک ہمے قرآن و دین وجہ عزت دات، ہمے قرآن وجہ چہ الحمدللہ منی احترام ہے، من وتی چکارا پرچا دگہ نیمگے راہ بدئیں کہ منا اللہ ہمے دین وجہ عزت داتا، گڑا من وتی ہما مطلب اشیں کہ حق ادائی بکیں، من چیا نمک حرامی بکیں؟ اللہ پاک فرمانی، فلیعبدوا رب ھذا البیت الذی اطعمھم من جوع وآمنھم من خوف۔ تو وقتی کہ اللہ پاک فرمائنگا شمارا وقتی بیت اللہ وجہ چی عزتیں، بعد شما بیت اللہ رب عبادت بکنے، مارا کہ الحمدللہ قرآن وجہ چی عزتیں، مارا الحمدللہ اللہ پاک ہمے دین وجہ چی، ہمے مدرسانی وجہ چی، ہمے وانگانی وجہ چی، ہمے علم وجہ عزت داتا، ما وتی چکانا پرچا دگہ نیمگے بدیاں؟ دگہ نیمگے واسطہ مطلب اشیں کہ مخلوق بازیں روگا ہے، تو ما وتی ہما چیزیں نیمگا رواں کہ اللہ پاک مارا ہمودا چی مطلب اشیں کہ نوازتا۔ تو ما اشی توکا مطلب اشیں کہ پہ وتا عزت دیستا، ما لوٹی منی چک بھی ہمیش توکا عزت دار ببو۔ بشرطے کہ ہما چک ہما چیزا بسمجھی، ہما قرآن احترام، ہما حقیقتا بسمجھی، تو اللہ پاک آرا ہمدا دیرا چی عزت دنت۔ تو مقصد گپ ایشیں کہ مروچی مسلمان ہمے چیزا چی چٹ فراموش ہیں۔ مروچی مسلمان وتی اسلام وجہ چی جو عزتیں آئی ہے، اے چیزا چی بیالے۔ تو بہرحال اللہ پاک فرمائنگا انت کہ اے جو رب ہیں، اے فلیعبدوا رب ھذا البیت، عبادت بکنے اے بیت رب، یعنی وتی خالصتاً اللہ عبادت بکنت۔ تو بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرمانی، اللہ رسول دعا ہر وقت ہمیں بوتا، یا مقلب القلوب ثبت قلبی علی دینک، یا اللہ منی دلارا وتی دین سرا قائم بدار۔ یا اللہ، او دلانی گردینوک، منی دلارا ہمیشہ دین سرا قائم بدار۔ یعنی اے پیم اللہ رسول صلی اللہ علیہ وسلم دعا فرمائنگا انت۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم کہ پیغمبری، واجہ ہر وقت یا اللہ منا مطلب شمی دین سرا بدار۔ قرآن توکا اللہ پاک فرمانی دعا بکنے، ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا، یا اللہ مئے دلاں ہدایت چی بعد پدا واپس مبر۔ سمجھتے نا؟ مارا اسلام یعنی ہما محبت و عشق نصیب بکن، دوستی نصیب بکن۔ مروچی زمانہ تو بچار مسلمان وتی عزت، مسلمان اسلام توکا ہیں، وتی جندے عزت را فراموش کتا، وتی اسلام چی دور روگا۔ حالانکہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرمائنتگا، لا عز لنا الا بالاسلام، مارا اللہ اسلام وجہ چی عزت داتا، دگہ مارا عزتی و نہیں، مئے عزت ہمے اسلام برکت ہیں۔ مرچی شما من ہمے گپا گوشگا کہ نوکیں گد گورا کن اور وتی مطلب اشیں کہ وتی پوزیشن ءَ سوٹ و بوٹ بکن تاکہ بلی کہ اودے مردم متاثر باں۔ من گوں ہمے درتگیں گداں، ما ہمے پیوند جتگیں گدانی گوں ما انشاءاللہ عزت داروں۔ چیا؟ لا عز لنا الا بالاسلام۔ تو مروچی مسلمان وتی اسلام آرا مطلب اشیں کہ وتی دین ءِ جو حقیقت ہیں، آئی ءَ را مطلب اشیں کہ ہما جاگہ کہ آئی عزت ءَ را فراموش کتا۔ تو مروچی مسلمان بچار چچو یعنی کہ پریشانیانی توکا انت۔ سمجھتے نا؟ مرچی مسلمان اچو یعنی کہ بالکل پوری دنیا توکا آئی ویلیو، آئی شان ختم بوگے توکا انت۔ چی واسطہ کہ وتی جندے حقیقت پجا نیارگا انت۔ ہمودا چی کہ آئی ءَ را اللہ پاک ءَ مطلب اشیں کہ اودا چی دیگا انت، ہما جاگہ پجا نیارگا انت۔ تو بہرحال اللہ پاک یعنی کہ سورۃ العنکبوت توکا فرمائنی، اولم یروا انا جعلنا حرما آمنا ویتخطف الناس من حولہم۔ شما نگندگا کہ اللہ پاک چہ پیما ای حرم ءَ را امن والا جگہ بنائینتا اور کش و کرا دگہ جاگہانی مردم درو اغوا بوگایاں، درو چست کنگ بوگایاں، بلے شما ادا امن توکا ات۔ افبالباطل یؤمنون وبنعمت اللہ یکفرون۔ شما باطل سرا ایمان کارے، اللہ نعمتانی شما ناشکری کنت، اللہ نعمتان شما انکار کنت۔ یا اللہ مزنیں نعمتے کہ شمارا اللہ پاکا امن داتا، ہمیں بیت اللہ برکت چی۔ اللہ پاکا شمارا مطلب اشیں کہ امن دولت عطا فرمائتا۔ تو امن گونڈی چیزی نہیں، انسان ہے کہ امن شر بو، معیشت شر بو، بزاں آئیے راج کنگا دنیا توکا۔ تو اللہ پاک ایشانی امن بھی برابر کتگا، بیت اللہ برکت چی، مکہ برکت چی، حرم برکت چی، اور ایشانی معیشت ہمیں مطلب اشیں کہ تجارت ذریعہ چلگا تو بہترین وڑیا چلگا۔ اور ای ٹیمبا کہ مطلب اشیں کہ غزوہ بدر بوت تو ای تجارتی قافلہ چمودا پیداک بیت۔ سمجھتے نا؟ تو ہمیں قافلہ مطلب اشیں کہ چونکہ اشاں وتی زرانا در اسلام خلاف خرچ کت، تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم ای قافلہ سرا حملہ ارادہ فرمائنت۔ ای قافلہ والاں چید شد بے مکہ توکا حال دا کہ بیا کہ قافلہ سرا حملہ، سجا اتکنت۔ جنگ واسطہ ادا پر رتکنت۔ تو مطلب اشیں اشانی جو معیشت ہے اسلام خلاف خرچ بوگا ات۔ یہاں تک کہ اللہ رسول اتک و اشانا وتی پیغمبری، وتی نبوت پورا اشانی سرا ظاہر کت، اشیا چی باوجود اشاں وتی مالارا دین خلاف خرچ کت۔ یعنی ای وڑا ای احسان فراموشیں مردم اتاں، وتی اللہ، وتی دین اشاں پجا نیاورت۔ تو ہمیں وجہ چچو وقت تک مطلب اشانی گوما جنگ، بری بدر ایں، بری احد ایں، سمجھتے نا، بری یک جنگی، بری غزوہ خندق ایں، او بری غزوہ حنین ایں، بری یک جنگ اشانی سرا مسلط بوت۔ ہمیں یعنی کہ اللہ رسول گوما۔ یعنی ہمینچو وتی بت پرستی سرا ای مردم ڈٹتگ اتاں، ہمینچو وتی بت پرستی سرا مطلب اشیں کہ ای مطلب اشیں کہ بالکل ہما چیوشنتی اوشتوک اتنت۔ تو اللہ پاک ہمیں وجہ اشانا فرمائے، چو مکنت شما۔ سمجھتے نا؟ ای پہ مکنت کہ ای پیما شما مطلب اشیں کہ اچ وڑا وتی، تئی رب چر شما چی راضی نبی وڑا کہ شما چو کہ مطلب اشیں کہ کنگا ات۔ تو صاف ظاہر ات۔ تو اشانا یک پیغامی رست، ای پیغام چی بازیں مردمی اتک، بلے مکمل اشانی توکا مطلب اشیں اسلام جو اتک مکمل طور پر آ چی ات، ہما ٹیم بات وقتی کہ فتح مکہ بو، مکہ کہ فتح بوت۔ تو انسان ءَ را کہ اللہ پاک آئی معیشت ءَ برابر بکن، چہ تو شتر چی بہ بی؟ چہ اللہ رسول فرمائیں، کاد الفقر ان یکون کفرا۔ اے جو مردم فقیری ایں، مردم ءَ را کفر تک سر کنت، جیب خالی انت، سمجھتے نا؟ اور ہزار مشکلات آں، نو تو نزانے میں کجام مصیبت حال بکیں۔ تو ای مردم کفر تک مردم ءَ را سر کن۔ انچیں کاراں تو دستا مان کنے کہ آ کار خطرناک انت، خوفناک انت، ایمان سودا۔ مطلب اشیں کہ سود ہم مردم وا، رشوت خوری بھی مردم کن، ناجائز و حرام مال توکا مردم دور کن۔ چیا؟ وقتی کہ انسان ءَ را کہ نبی صاف ظاہریں آزار نیمگا مطلب اشیں سر و شاہ کشیت۔ تو اے جو سر و شاہ کشی چی واسطہ؟ ہمیں واسطہ کہ ارا نیست۔ تو زرے بوگ، مالے بوگ، حلال کمائنگ، وتی کرا وتی مسائلانی مشکلاتانی پہ وشی وڑیا حل کنگ، حلال ذریعہ، یہ اللہ مزنی نعمتی۔ چہ ای زر مطلب اشیں تی آبرو محافظیں، تی عزت محافظیں، تی ایمان محافظیں۔ سمجھتے نا؟ ای کہ تی کرا کہ بیتے تی ہزاروں پریشانی دور کائیں۔ جیسے کہ بار بار ما عرض کتا کہ شیخ سعدی رحمۃ اللہ علیہ فرمانی، آ کہ اہل و عیال مطلب اشیں کہ ذمہ دار ہیں، آ کہ وتی جن و چکانی ذمہ دار ہیں، یہ انچیں بلائیں ذمہ داری کہ ای مطلب اشیں کہ وتی اللہ عبادت تا مردم را داریت۔ وتی خدا عبادت کنگا دل جمی مردم را نبیت۔ چہ تو عبادت کنے اور پدا ترا خیال کے کہ منی چک چی ورنت، تو ایشی چی بی؟ ایشی ءَ چی بیتیں کہ تو پدا وتی ہما موشن پرشی، تئی ہما تسلسل پرشی۔ تو پدا تئی ہما دل گوشی کہ ما اگر شپ ءَ عبادت بکیں، گڑا باندا ما چو کارا رہیں، باندا ما چو مزدوری کئیں، باندا ما چو محنت کئیں۔ تو یعنی ہمینچو ای بلائیں ذمہ داری انسان کہ آئی معیشت ءِ پریشانی، آئی توکا مطلب اشیں کہ وتی معیشت ءِ فکر بلائیں ذمہ داری۔ اے گرفتار پائے بند عیال، دیگر آزادگی مبند خیال۔ غم فرزند و نان و جامہ و قوت، باز آرد ز سیر در ملکوت۔ ہمہ شب اتفاق می سازم کہ بہ شب با خدائے، کہ بہ شب با خدائے پردازم۔ چونکہ شب عقد بر نماز بندم، چہ خورد بامداد فرزندم۔ او ہما مرد کہ تو جن و چکانی گرفتار ئے، ذمہ دار ئے، نوں آزادگی خیال ءَ چہ دل ءَ کش۔ اے چکانی نان و نفقہ و اشانی خرچ و اشانی دپا دیگ مردمارا چہ ملکوتی سیرا چہ بھی واپس کاری۔ من سجیں شپ ہمے فکر کئیں کہ مرچی من سجیں شپ عبادت کئیں، من کہ نیت بندی، چک باندا منی چی وراں، پدا منی ہما موشن پرشی و من پدا ہما عبادت چہ واپس کائیں۔ ہمینچو یعنی کہ اے فکر مزنیں فکری۔ تو بہرحال اللہ پاک ءَ کہ آہانا چری فکر ءَ آزاد کتا اور آہانی مطلب اشیں کہ الحمدللہ آہانا اللہ داتا، بایدیں آ وتی شپانی تہجد، وتی شپانی مطلب اشیں کہ اللہ عبادت، وتی اللہ ءِ راضی کنگ ءِ فکر ءَ بہ با۔ اور آ کہ مزدوری، آ بھی وتی مطلب اشیں کہ تہجد ءِ پاد آگ ءِ کوشش بکننت، آ بھی تہجد بواننت۔ لیکن گپے گوشگ ءِ مقصد اشیں کہ یک مردمے کہ آ وتی معیشت ءَ چہ بے فکری، اللہ را داتا، بایدیں آ وترا رب ءِ واسطہ زیادہ فارغ بکن۔ نوں یک مردمے سجہیں روچ محنت کن، مزدوری کن، گونی بڈا کن، لچکاری کن، ظاہر ہے کہ نوں آ شپا پدا دمانا و ژندیں واب کپی۔ دگہ یک مردمے سجہیں روچ سردیں ساہگا نشتا رہے، ہچ دگہ کارے نی۔ الحمدللہ، ای کار برابر ہے، سمجھتے نا، آرام سرا ہیں، تو بایدیں ای اللہ نیمگا زیادہ متوجہ بہ بی، وتارا دینداری نیمگا زیادہ متوجہ بکنت۔ تو بہرحال کہ ای سورت پیغام بس ہمیں یقین ہے کہ اللہ پاک فرمائنی، من شمارا وقتی کہ شمے معیشت شر کو، شمارا مانوس کو، شمارا عزت دات، شمارا احترام دات، سمجھتے نا، شمارا گژن و تنانی روچاں چی، مصیبتاں چی شمارا من آزادی داتگ ات۔ ہما اللہ کہ گژنے روچا شمارا ورگ دات، خوف روچا شمارا امن دات، بایدیں کہ شما آ رب بیت عبادت بکنے، یعنی کہ ہما رب عبادت بکنے۔ بایدیں کہ ہمیں بیت کہ ای وجہ شما عزتی، اشی رب شما عبادت بکنے۔ بایدیں کہ اشی رب شما عبادت کنوک بکنے۔ تو بہرحال کہ ای سورت مارا شمارا ہمیں پیغام دات۔ یک ہندوئی، ہمیں آخری گپا جی پدا اختتام کی، یک ہندوئی، اشی کتاب لکھتا اسلام خلاف، دیریں گپی۔ پدا علماء کرام اشی جواب دات، گوشر چپ کتا۔ گوشی شما مارا گوشے بتانی عبادت مکنے، شما وت رویت تو اودا یک سنگی چار دیواری شما بنائیتا بیت اللہ را گوشی، ہمودا شما چپ و چاگرد آئی چکر رہے اور پدا یک سنگی آ روے چکت۔ سمجھتے نا؟ اور شما بھی مطلب اشیں بت پرستی ہے، یہ بھی یک بوتی کہ شما سنگت نیمگا چکر رہے۔ تو من نظر کجام عالمہ، یک عالم اشی بارہ کتابی باقاعدہ مطلب اشی کہ ما کوہنی زمانے گپی لکھتا اور اشرا ما کتاب توکا پورے اشی ہوش برجا کتا کہ ما سنگ عبادت واسطہ نہ روگا آیاں۔ ما آودا روگا ہما جاگہ مطلب اشیں کہ اللہ جو لوگیں، ہما جاگہ اللہ پاک آودا وتی مطلب آرا بیت بنائینتا، وتی ہما نزول برکتانی جاگہ بنائینتا، چاہے ای کمرہ مبی بھی ما اودا رواں وتی طواف کناں۔ ہمیں کمرہ کہ تو گندگا ہے، چاہے ای مبی، تب بھی ما مطلب حضرت عبداللہ بن زبیر وقتی کہ لوٹت کہ من بیت اللہ را بنائینی زانی، ابری دور دیگ لوٹیت۔ تو یک بری بیت اللہ را مکمل مطلب اشیں کہ شہید کو پدا بنائینگے واسطہ تو ای دوران ہچ نیستت، بالکل خالی ات، چیا کہ پدا سر نو بنائینت۔ دوبارہ تک تعمیرات شروع بی، ظاہر ہے کہ مخلوق وتی طواف بند نہ کنا۔ اور یک چچو یک زمانے یا حجر اسود بحرین برگ بوت، مطلب اشیں کہ یکے چمدا چی شرا اشتران کو تو بو، تو بغیر حجر اسود بھی مخلوق مطلب اشیں کہ طواف کتا۔ تو ما نہ حجر اسود واسطہ ادا رواں، نہ ما ادا ہمیں کوٹی کے بنتا ہمشی واسطہ رواں۔ ما اودا رواں ہمے جاگہ کہ اللہ پاک ءَ اشرا، ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ ہمے جاگہ برکت ہے۔ نو اشی مقابلہ دنیا توکا ہر جاگہ، مطلب اگر دگہ جاگہ یا خوبصورتیں کمرہ ہمے وڑا بنائینگ بہ بی اور چاندی و سہرے سرا آئی را مزین کنگ بی، تو چیش گڑا ما ہمودا رواں کہ اے خوبصورت ہے، گپ خوبصورتی نہ انت۔ ما مطلب اشیں کہ اے اشتانی واسطہ اور ہمے کمرے واسطہ نہ روگاں۔ امر علی الدیار دیار لیلی اقبل ذا الجدار بالجدار وما حب الدیار شغفن قلبی ولکن حب من سکن الدیار، جو مشہوریں شعر ہیں، یعنی کہ ما ہما جاگہ مطلب اشیں کہ اللہ پاک ءَ جو اودا ما وتی برکت نزول فرمائتگا، ہما جاگہ اصل طواف انت۔ در اصل ہما جاگہ مطلب اشیں کہ ما برکاتانی حاصل کنگا رواں کہ اللہ آئی ثبوت مارا دات، یعنی ہما ثبوت موجود ہے قرآن توکا۔ نو مردارا مطلب اشیں کہ دپ بند کتا، نو مردا سمجھتا کہ حقیقتا مسلمان اودا سنگے طواف نہ روگا ہیں، حقیقتا اودا نہ روگا ہیں کہ ہمیں کمرہ مطلب اشیں کہ واسطہ۔ حقیقتا مسلمان وتی ہما جاگہ کہ اللہ پاک آ جاگہ را احترام والا کتا، ہما جاگہ واسطہ روگا ہیں۔ تو بہرحال دعا کنت کہ اللہ پاک مارا شمارا، یعنی اسلام وجہ جو مارا عزت داتا، اللہ اسلام احترام ہمیں دلائیں توکا مزین بفرمائنات۔ اللہ پاک مارا شمارا جب تک زندگ کن اسلام سر زندگی عطا بفرمائنات۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار، وقنا عذاب القبر، وقنا عذاب الحشر، وقنا عذاب الميزان. یا اللہ، یا پروردگار، نندہ قبول منظور فرما۔ یا اللہ، عبداللطیف جان، عبیداللہ جان کامیاب فرما۔ یا اللہ، الہی بخش ابو محمد ظہیر صدیقی، طارق پنجگوری، عطا شاد، عمر فاروق شاہ آباد فرما۔ آمین۔ اللہ بھائی عبدالخالق ءَ شفاء کامل عاجل نصیب فرما۔ آمین۔ یا اللہ بھائی عبدالرحمن ءَ جنت الفردوس نصیب فرما۔ یا اللہ مخیر حضرات معاونین آباد فرما، کامیاب فرما۔ آمین۔ یا اللہ آنا دین دگنی راج چکن ترقی عطا فرما، آنانی چک و نماسگان آباد کامیاب فرما۔ آمین۔ یا اللہ، یا پروردگارا، لوگ والے پریشانی دور فرما۔ آمین۔ یا اللہ، وامدار غم مشکلاں دور فرما۔ یا اللہ، یا پروردگارا، مئے گوشداروکانا دین دگنی راج چکی ترقی نصیب فرما۔ آمین۔ یا اللہ، بھائی۔